السلام علیکم گلیں راج، اے واجہ نہنگیں۔ منتوار۔ اے واجہ نہنگیں، مرچی تاریخ چیچکیں؟ مرچی 28 تاریخیں، ماہ منی اللہ چارمی، پنچمی؟ چارمی ماہ ایں۔ اے واجہ عالم ایں۔ اے نہنگا مارا شنگینتا کہ ما وتی تاریخ و ڈیٹ درو بیال کتگاں۔ اے واجہ شمئے رودبنے نہنگ ہاریں، زبردستیں ہارے، پورا دریائے ماشاءاللہ۔ اور بالکل، یہ آپ کو اچھا کہی؟ ہاں؟ ہاں؟ بھروسہ نہیں۔ ما پہ سرے اوشتاتگیں۔ اور اے شمئے موت ایں۔ او، سوری، بجلی ایں۔ چہ پرے حالائیں، منتوار۔ مئے ٹھیکیدارانی، مئے ملک ءِ رہبرانی لک لک منت کہ مارا وشیں زندے گوازینگ ءِ، وشیں طریقے زندگی کنگ ءِ اور دیگ ءِ موقع داتا۔ ہر پارٹی ہمشیں بھئی، ایش نہنگے، ہاں۔ ہر کجا تی خیال ءَ بدارے گوں۔ اور نہنگ ءِ آپ ما شمارا پیش داشت، اپڈیٹ ما شمارا کت۔ چیش سنگت تو انچو نہیں؟ بالکل۔ واجہ ہمیشی نہنگ ءِ جا۔ اور علاقہ پورا تباہ ایں، یعنی بالیچہ چہ برز رودبون اینگو، مطلب مئے علاقہ یعنی تمپ و دازن اے علاقہ تن بچتگاں۔ باقی بالیچہ چہ برز و رودبونا چہ آدیم ہچی نی۔ سجیں ملک نہ لوگ بچتا، نہ پسیل بچتا، نہ فوج بچتا، نہ آرمی، نہ ہر کسی درستانی پرشتگاں، درستانی۔ اور اے ہمے حال ایں۔ انو اے میلا حضورا سیڑی جتے شتو۔ نا مثال عوام بچتا، کسی معاف نہ کتا بھئی، درستانی پسیلی دور داتگاں۔ گورنمنٹ کے دور داتا۔ و ما حساب ما بے یا نہیں کل بے نہیں دے۔ آ بھئی میں سائیگیں۔ اولے سائیگیں۔ ادا بچارے۔ کمبا آپائیں۔ بارے کمبا میں پول سرا بجتے نا گوشونا۔ رود بن آ، اچھا۔ اے شمئے رود بنی۔ ہمیشہ بھائی۔